پلیں دیوان دراہ بات ئے۔ من ڈاکٹر رحیم مہر گوں شما تران کنگا ہاں۔ منی مروچیگیں سرحال ایں زالبول، مئے چاگرد و شاہینہ شاہین۔ خدا ءِ جوڑ کرتگیں اے پراہ و شاہگان کازماس ءَ ہمک شے وتی بستی ئیں حد و اویل ءَ گردش و زند کنگ ءَ پہ لاچار ایں۔ بنی آدم آئی ءِ قدرت ءِ شاہکار ایں کہ آرا جیڑگ، غور و فکر کنگ ءَ پہ زانت و شعور ءِ وڑیں نیامتی ءَ چہ بہرامند کنگ بیتہ۔ پدا مستریں شری ایش کہ وتی جوزگ و مارشتانی بیان ءَ پہ زبان ءِ وڑیں گنجی ءِ واہند ہم کرتگ۔ پمشکا نمیرانیں سید ہاشمی ءَ گوشتگ کہ گال نام منی، نام تئی، نام ہدا ءِ، بے گال ءَ من و تو و ہداوند ما مجاں گار۔ تچکیں گپے کہ خدا ءِ قدرت بیان ءِ محتاج ایں۔ آئی ءِ مزنی و بادشاہی، فطرت ءِ زیبائی و جمال، درست زبان و بیان ءِ پارست ءَ وتی وجود و ہستی ءِ سرجمی ءِ مانزمان بوت کناں۔ زانگ بی کہ انسانی وجود، آئی ءِ شعور، مارگ و زانگ ءِ سنچ، پدا زبان و بیان ءِ بودشت، اے کازماس قدرت ءِ حسن، رنگ و بوداں پدر و آشکار و مانادار کنگ ءَ پہ خدائی کمالے گوشگ بی۔ دنیا ءِ ہمک ساہداریں شے دو جنسانی تہا بہر کنگ بوتہ کہ چمیشی سوب ءَ اے کائنات وتی ارتقائی سپر برجاہ داشتگ۔ زند ءِ دیمروی ءِ سپر ءَ مرد و جنین ءِ ذکر ءَ ابید اے قصہ ناسرجم انت۔ بنی آدم ءِ ہستی پہ ہردکانی وجود ءِ ہست بوگ المی انت۔ اے راستی ءِ ہستی ءَ ابید ہم تاریخ ءِ تاکانی لیٹینگ ءَ ہمے گپ پدر بی کہ جنیں آدم ءِ زیردست و بنی حقاں زبہر کنگ ءِ یک دراجیں داستانے ہم ہست۔ کوہنیں دور و نوبت ءَ جنیں آدم و زمین سرسبز و شادابی ءِ چیدگ بوتگاں۔ ہمے سوب ایں کہ زمین ءَ را مات گوشگ بوتہ۔ ہر دو بزاں جنیں آدم و زمین ساچشت ءِ بنزہ زانگ بوتگاں۔ منو مہاراجا چہ ہزاراں سال پیش وتی کتاب منو سمرتی ءَ ہمے نبشتہ کہ خدا یا دیوتا چہ ہما لوگاں وش بی کہ اودا زالبول ءَ عزت و شرپ دئیگ بی۔ موہنجو دڑو ءِ کوہنیں دودمان بہ بی یا مہرگڑھ و بابل و نینواہ ءِ ربیدگ، چریشاں دست کپتگیں ازباب، بت و عکساں ہمے گپ پدر و آشکار بی کہ جنیں آدم مدام عزت و شرپ دئیگ بوتگ۔ مرد و جنین ءِ میان ءَ چوشیں دیگری و تپاوتے نہ بوتگ، بلکیں ہردکانی حق برابر بوتگاں۔ پدا ما گندیں کہ انچیں نوبتے ہم اتک کہ جنیں آدم ایر جنگ بوتگ۔ یونانی مزن نامیں زانتکار سقراط گوشتگ کہ جنیں آدم دنیا ءِ جنگ و پسات ءِ بنزہ ایں۔ ہمے رنگ ءَ افلاطون ءِ ہیال ءَ ظالمیں مرد دومی رند ءَ جنیں آدم ءِ دروشم ءَ ودی بی۔ رند ءِ بازیں زانتکار و نبشتہ کاراں ہم اے وجود ایر جتگ و کمتریں درجگی ءَ پیش کرتگ۔ چہ اسلام ءَ پیش عرب چاگرد ءَ ہم جنیں آدم بے بستار بوتہ و جنکیں چک ودی بوگ ءَ زندہ ہاتی کبر کنگ بوتگاں۔ وہدے اسلام ءِ وڑیں سرجمیں دینے کئیت، تہ یکبرے پدا جنین آدم ءَ را برابری ءِ درجگ رسیت۔ نوکتریں زمانگ ءَ ما گندیں کہ فیمنزم ءِ وڑیں جنزے بنا بوتگ۔ اے جنز ءِ دیما آیگ ءِ بنی سوب چاگرد ءَ زالبولانی زند ءِ حق ءُ برابری انت۔ فیمنزم ءِ بندات 1960 ءُ 70 ءِ دہک ءَ بیت۔ اے جنز ءِ باپشت ءَ روکپتی چاگرد جنین آدمانی بابت ءَ وتی ہیال ءُ لیکہ ءُ رویہاں مٹ کنان انت۔ زند ءِ ہمک تک ءَ جنین ءِ حق ءُ اقبالانی بابت ءَ گپ کنگ بیت۔ لوگی جنگ ءُ جیڑہ، ترس ءُ بیہار دئیگ، بدکاری، کارجاہاں ننگ ءِ پاریزی، نادراہیانی موکل ءُ مردینانی بروبری ءَ حق دئیگ ءِ گپ روکپتی ملک، امریکہ ءُ ایندگہ ملکاں بوہگا انت۔ رودرتکی ملک ءُ دمگاں ہم اے جنز ءِ سان ءُ اثرات چاگردی ءُ لبزانکی حساب ءَ گندگ بنت۔ نسوانیت ءِ ردا مزنیں کچے ءَ لبزانک ساچگ بوتگ۔ جنین آدم انسانی تاریخ ءُ اے چاگرد ءِ تہا آئی ءِ قدر ءُ بستار ءِ بابت ءَ اے تاریخی پژدر ءِ بیان کنگ ءَ پد گونڈیں چمشانکے بلوچ چاگرد ءُ جنین آدم ءِ سرا دیان ءَ وتی اصل بنگپ ءِ نیمگ ءَ کائیں۔ بلوچی بتلے است کہ جنک ءِ ہار برات ایں، تاج پت ایں۔ چہ اے بتل ءَ ہمے پدر بی کہ بلوچ چاگرد ءَ جنین آدم ءِ چے کد ءُ ارزشت ءُ بستار ہست۔ جنک ءِ ننگ ءُ عزت ءِ مانزمان آئی ءِ پت ءُ برات انت۔ بلوچ تاریخ چوش کہ گیشتر زبانی ربیت ءِ ردا سپر کنان ءَ دیمروی کرتگ ءُ اے ربیت گیشتر چاچ، بتل، گیدی، آدی شاعری، کسہ ءُ داستان ءُ ربیدگی گالبندانی دروشم ءَ مارا سر بوتگاں کہ گیشتر گوں راستیں پیرا ءُ واقعاتاں سیادی دار انت۔ بلوچی گیدی تہر نازینک ءُ ہالواں درائی دئیوکیں بلوچ زالبول یا جنکیں چک بلوچ چاگرد ءَ ارزشت ءُ بستار پہ جوانی دیما آرگ بوتگاں۔ چوش کہ گیدی شعر پرد ءُ نفرانی بدل ءَ چاگردی ءِ ہواریں انسانی ساچشت باں، پمشکا اشانی اندر ءَ ہواریں راجی سنچ ءُ اقدار ہوار کپنت۔ راجی سائیکی ءُ آئی ءِ قدر ءُ ویلیوزانی درشان ءِ جوانتریں نمونگ ہمے گیدی یا زبانی ربیت انت۔ نوں اے راستی ءِ پژدر ءَ ہالوئی ءِ اے بنداں سیل بکنئے کہ بلوچ چاگرد ءَ جنین آدم ءِ بستار ءُ ارزشت چی انت؟ منی بانور ترا سئے چیز براہی، پلوہ ءُ پلک ءُ گرانزیگ دشائی، منا ڈکا مجاں مروارد ئیگا، سدوں داتا تہی چٹ ءُ نشانگ، سدوں داتگ تہی شمسا سریگا، سدوں داتگ تہی، سدوں داتگ تہی دراں دہیناں، سدوں داتگ تہی جل ءُ نپاداں، سدوں داتگ تہی لب ءُ جہازاں، سدوں داتگ پہ پنجاہ ءَ نوجاں، بنند ءُ شر بنند بانور کسانیں۔ چرے یکیں مثال ءَ زانگ بی جنین آدم بلوچ ءِ سرا کدی ہم چو گرانیں باری ءَ نہ بوتہ، بلکیں پہ عزت ءُ شرپ رودینگ ءُ ہمے رنگ ءَ پہ عزت ءُ شرپ وتی لوگ ءَ رخصت کنگ بوتہ۔ گہگیریں ماناز بہ بیت کہ گم پسندیں ہانی، نازانی شلی بہ بیت کہ قہرانی گراناز، نتاہ ءِ گمزتیں سیمک بہ بیت کہ دوداہ ءُ کمبر ءِ مہروانیں ماس، بلوچ چاگرد ءَ زندگی ءُ پہرہ مندی ءِ علامت ءُ چیدگ زانگ باں۔ چاکر ءِ مزن باہندیں گوار بانڑی ءِ کارست ءَ کئے شمشت کنت؟ چوشیں بازیں درور ءُ مثال بلوچ مردینی چاگرد ءِ تاریخ ءَ دست کپی کہ اودا زالبول مدام گوں عزت ءُ شرپ ءِ نگاہاں چارگ بوتگ ءُ وت زالبولانی کرد ءُ کنش ہمے دابیں بوتگاں کہ میان استمانی سندا یاتگار ءُ ابدمان انت۔ بلوچ تاریخ ءِ نوکتریں دور ءُ نوبت ہما ایں کہ چہ انگریز ءِ گلامی ءِ دور ءَ گوں سرپیس سیاست ءُ قلم ءُ نبشتہ دیما کئیت ءُ داں 50 ءِ دہک ءَ پوتویں دروشمے گران سپر کنت۔ مردین آدمیں سیاستکار ءُ قلمکارانی پجیگ ءَ زالبولیں کارستانی ہم لڑے ردان کن۔ بانل دشتیاری، گوہر ملک، طاہرہ احساس جتک، زینل کلانچی، صبیحہ کریم، زینت ثنا، شریفہ شزار، فریدہ انجم، کریمہ بلوچ، ڈاکٹر سمی پرواز، عندلیب گچکی، حنین دشتی، مہلب نصیر، رخشندہ تاج، ہانی بلوچ ءُ دگہ بازیں نام بلوچ راجمانی، چاگردی ءُ لبزانکی سرحال ءُ بنگپانی ردا وتی بے ریاہیں قلم ءُ رژناہیں پکر ءَ کاربندان ءَ وتی وجود ءُ ہستی ءِ گواہی ءَ دیاں۔ اے لڑ ءِ تہا دگہ یک ارزشتی نامے شاہینہ شاہین ئیگ انت کہ آئی وتی کسانیں لبزانکی سپر ءَ بلوچ چاگردی ءُ لبزانکی تاریخ ءَ پہ وتا گچینی ہند ءُ مقامے ٹہینتگ۔ شاہینہ اولی بلوچ جنین آدمیں قلمکار ات کہ آئی ءَ اے گپ مرتگ ءَ کہ بلوچی لبزانک ءُ زالبولیں نبشتہ کارانی کمی انت ءُ آیاں اے مردینی چاگرد ءَ ہما جاہ ءُ مقام دئیگ بوہگ ءَ نہ انت کہ آ ہمیشی ءِ حقدار انت۔ ءُ بلوچی لبزانک ءِ تاریخ ءَ نوکیں درور ءُ مثالے ایر کت۔ آئی ءَ وتی اے واب ءِ سبزینگ ءَ پہ باز جہد ءُ جکانسری کشت، بلے بے دسترسی ءُ کمک ءُ دلبڈی نہ بوہگ ءِ سوب ءَ ایوک دو تاک کشت کو۔ اے دوئیں تاک آئی ءِ ہستی ءُ ابدمانی ءِ مانزمان انت۔ تاک ءِ بند بوہگ ءَ پد آئی ءَ وتی جہد ءِ سلاہ دور نہ داتاں، بلکیں وتی شعر ءُ آرٹ ءُ پینٹنگ ءِ وسیلگ ءَ بلوچ جنین آدمانی جاگیری برجاہ داشت۔ بروش ءُ رنگ ءِ کمک ءَ بلوچ زالبولانی زند ءِ جیڑہ ءُ جنجال آشکار کرتاں۔ آ بلوچ ءُ بلوچی ءِ شیداہیں کارستے ات۔ ہر ہند ءَ کہ مجلس یا دیوان یا بلوچی ءِ بابت ءَ ترانے بوت تہ آ ساڑی ات۔ آئی ءِ چوشیں کرد پہ ایندگہ بلوچ زالبولاں راہشونی ءُ سکینی ات۔ گوستگیں سال ءَ ایم اے بلوچی ءِ زبانی چکاس ءَ آتگ ات۔ گوں بلوچی ءَ آئی ءِ مہر ءُ واہگ، جوزگ ءُ جوش چارگی اتاں۔ گوں مزن اعتماد ءُ جوش ءَ آئی ءَ توامیں جستانی پسو داتاں کہ چمیشی زانگ بوت کہ لبزانک ءُ زبان ءِ دراہیں تکانی بابت ءَ آ سرپد ءُ آشنا ات۔ وہدے تاکبند دزگوہار ءِ بابت ءَ جست کنگ بوت، تہ آئی چماں گروشک دات ءُ گوں جوش ءُ جزبگ گوشتے کہ اگاں امروز ءَ نہ دروہ ایت، تہ اے کار ءَ الم دیم ءَ براں۔ بلے حیف کہ وہد ءِ زوراوراں مئے چاگرد ءِ یک انچیں چراگے کشت ءُ بیگواہ کت کہ آرا دیمترا ماہ ءِ دروشم گرگی ات ءُ یک جہانے روژنا کنگی ات۔ گوں علامہ اقبال ءِ اے شعر ءَ اچ شما اجازت لوٹاں کہ وجود زن سے ہے تصویر کائنات میں رنگ، اسی کے ساز سے ہے زندگی کا سوز دروں۔ آبدار پبلیکیشنز۔